سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه عثمانلی دیوانه‌سی یا بحر دیوانه هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز ر یا سل کؤکلنه بیلر. منیم سازیمین کؤکو سل کؤکونده‌دیر. آس سیملرین کؤکو تیونرده. اورتا سیملریمیز و اوست سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو چالغیسی ایدی. کئچک آموزشه. اول میزانیمیز بو حالتده چالینیر. اول مضرابیمیز دودادیر، سیملرین هامیسینا. ایکینجی بارماغی قویموشوق. چپ مضرابیمیز به صورت داراما اولاجاق. سی، لا. سی آس سیمله بیرینجی بارماق توتور. لا اوست سیملردن بئشیمینجی بارماق توتور. بئشیمینجی بارماق سی پرده‌سینی اوست سیمله توتاندا اولور لا. بو حالتده. پس دو، سی، لا اولور بو قدم. بو حالتده آرامین چالیم. ادامه‌ده ر ووروروق سیملرین هامیسینا. بیر قدملیک. پس بورادا میزانیمیز ایکی دؤرددور. ایکی قدملیک اولدو. اول قدمیمیز اولدو دو، سی، لا، بر وزن تام تارا. آخر قدم، ایکینجی قدمیمیز ر اولدو سیملرین هامیسینا. کل میزان اولدو دو، سی، لا، ر. دو، سی، لا، ر. ایکینجی میزانیمیز اوچ دؤردده اولور، یعنی اوچ قدم اولاجاق بو میزاندا. بو حالتده چالینیر. یئنه اول قدمه تایدی. دو، سی، لا، دو راستی ووروروق. سی، لا، داراما حالتده سی آس سیمله، لا اوست سیمله. دو، سی، لا. تام تارا ریتمی ایله. ادامه‌ده بو قدم چالینیر. بیرینجی بارماقلا یئنیریک دویا. ر، سی، دو، رده راست مضراب. سیده راست. دودا چپ. ر، سی، دو. بو دا تام تارا ریتمیدیر. ادامه‌ده ایکینجی بارماغی قویوروق ر پرده‌سینه، راست، چپ مضراب ووروروق. چپ مضرابدان سونرا بارماغی اؤتوروروک، ردن سس آلیریق. بو حالتده. پس بو میزانین دا کلی اولدو نوتلاری. دو، سی، لا، ر، سی، دو، ر، ر. سرعتی بو جور اولور، آغیر ریتمین چالیم. کی سریعلشنده بو جور اولور. ادامه‌ده ایکی دؤرده